መስትያት ቤትና ዛሬ የኛ የሆነውን ቀይ ባህር መልሶ ለመጠየቅ የሚሰጋ የሚጠራጠር ትውልድ መፈጠሩ የስነ ልቦና ስብራት አካል ነው። አንችልም ብሎ ነው የሚያስበው። እኔ ላረጋግጥላችሁ ወዳለው ኢትዮጵያ ትችላለች። ኢትዮጵያን የሚያክል ሀገር ኢንካፕሱሌትድ ሆና ለልጆቻችን መሸጋገር አለበት ብሎ ማመን ተገቢ ሐሳብ አይደለም። سلام كما يصنحكم كبرات تخاتلتنا أبي أحمد لومي أبي كتما أديس أبابا نايم دمار منغستي اتبل حداس مصحف بخبز بلسنا سرعات كمرقو عيلو أبي أبتي نايم مرق أقاتامي بزعباتا مصحفن بحفشا بوليتيكاوي كونتات إيثيوبيان نويح مدرة أسمعيو بتن عناز ملكات كفال مدرة أبي انت جميرنا اتقدم مينستر قال بقالو كمز صعب إلو لومي نتناي بعلو زخانة كيح بحري تمليسو وانا نمخان كام محتات زسقئن زتقرات ارن تولد إيثيوبيا مفتارو مرأيا نايسن لبونا سمبراتيو اين خلنينا إلي إذا حسب أنا جن كرقا قتلكم إيثيوبيا تخيليا إيثيوبيا تأكل هاجر عزو تخينا كاب ولدو كتساقاقر على وايلكا محساب قبو حساباي كونن قبو حساباي كونن نزن معوات كيناتن قجتن كدلي إلنا أين أمنن نزي إناخا نحمشت عامتات كنما شخنس أنيحنا حجون بسلامن بمسارة عالم لخاو حقن نيتوبيا كابز عطوا برن دخا كابز بلا مسأوعن كتقلاقل اللوايلنا سلنا أمن أبزخونا مدرخ مس إيتوبيا بسلامة ومقدي كزرارب زفكد أكال انتلو أقداونا كابزخونا أوان العلي زرقحاتيهم كوينو جن إيثيوبيا ناي جغراف اسر تخوينا نزل عالم كتنبريا إلو زحسب إيثيوبيا وانتلو نسو زموتئي إيثيوبيا نسلام كتقدميا مستخنت كتقالسيا مأتون موطئن معصوا كتساخوعيا ازي زي ترف نجر كم زخونة تجنزيبهم أحواتنان أحتنان بزقلطفه جزاء نفسهم نزر الرب كدالو اللوام حزنا يزلنا من قدي ناي عقمن ناي متكلن مدمار سلازمص عقمن متكلن انت تدميرهم كا بناتي حلمي بايت إيثيوبيا أب مبرق أفريقيا نزلو أحواتنا كندزي بليون دوي أخلم كندزي إلو زكاة على أوان كريئيو هو إيثيوبيا كتحجز على لكع كم تخالقوت نعنا نمحجاز تخاتي عم زوسنو مالتي قبل أبي أحمد عم درقو بزعبا كيح بحري مديرو مصحف ناي مدمار منغستي ازيا بلصت مصحف كم زخونت زغلص بريزيدنت غيزياو ممحدار كلل تግራይ ነበር ጌታቸው ረዳኸ እንታይ በለ እተቀዳመይቲ ናይ አቢ አሕመድ መጽሐፍ አንቢበያ ነረ ኣብቲ እዋን ግን ጌጋታት ንምጽብጻብ ኢልኤ አንቢበያ አቢ ናይ ባዕሉ ቤተ መንግስቲ ይሰርሓሎ ዝብል ወረ ክዝርጋሕ ምስ ጀመረ ኣነውን ብዝተወሰነ መልክዑ ኣሚነስ ካልእ ዓቢ ጉዳይ እንከሎ ስለምንታይ ሓድሽ ቤተ መንግስቲ ምስራሕ ኣድልይዎ ኢለ ነረ كيدا مسرأخو جن أبي زسرحو بيت منغست خمزي إلا تجنزيبه زسأنا حن نجر زتسرحه عبي ختماي لكعي واحد سبات تمهرو قدامي عمد كوينم ززانا قعلو وي سواز ستيلو زنبرو بارات فريسو كخوني خيليو عقات أمو خينو كادم اندا سواز نبر بوتا لومي بيت نباب أبرهوت كوينو لا ازخاء دزبلي اتتجميرو زلو لمعتاوي سرحت جن عبدي سبابات راح كحتسر يبلون ناب كله كفالات إيثيوبيا كسفح علوا لو تقع بزحات تكبروا ومبر اتمابلع على زلو وحدات راح زرقاقصوا يكونن سلازي كلنا بحبار كنسرح لنا إلو أبي أحمد ون أبي مدرقو نجيتاتشو ردا دقاقيمو كتقصون كمسجنون تسمعو أبي أحمد عبيني حداس يديقا أبز سامون من يسريحو من كنديم إيتاويت أساخي عزبل كتع كخيط أنيحو سلمنتا ينتيلنا سلازو ودأنا يئيو صبق وصيت وانو كليو كل ناتي يزبلو جن قد يبلكمن انا ابتسرح بوحدي تساتيفه 10 ركعه نيشتيو اتعوت نايمنيو الكم اي تجعجقو اتسترخ بعوت ناتكمي حداسي جن ناي كلنا ايو كبل نتلوم قنا سرحيو ملسيو ايكونن ابيبا فصم جيجا هايله ماريام منبر ناتبهله ككاتع زصنح غداي ناتكميو إلو كتعن خعصو تمحصينو أبي أحمد اتنسو زلو زمن نتقاومو أمنا متشو زخونا أوان كم زخونا ون تقيسو
ቀደም ኣብ ኢትዮጵያ ዕግርግር ክለዓል እንከሎ ኣብዛ ሃገር ሓንቲ መደበር ቴሌቪዥን ጥራሓ ነይራ ሎሚ ግን ኣማኢት መደበር ቴሌቪዥናት ፌስቡክን ዩቱብን ኮታስ ዘየለ የለን ኩሉ ርእይቶ ወሃቢ ኩሉ ተዛራብን ፈላጥን ኣብ ዝኾነሉ ዘመን ሃገር ምምራሕ ከቢድ ከም ዝኾነ ገሊጹ ኣብቲ ናይ ምምራቕ ስነ ስርዓት ከም በዓል ፖለቲከኛ ብርሃኑ ነጋን ጀነራል ብርሃኑ ጁላን ተረኺቦም ነይሮም ናይ ምድማር መንግስቲ እትብል መጽሓፍ ከዓ ብኣዝዩ ክብ ዝበለ ስነ ስርዓት ተመሪቓላ ኣቢ ብዛዕባ ኤርትራ ካብ ዝበሎ ነገራት እታ ኣዝያ ንብዙሓት ዘገረመት ኣብ ጉዳይ ቀይሕ ባሕሪ ብሰላማዊ መገዲ ንምውዳእ ንሓሙሽተ ዓመታት ክንመሻኸን ጸኒሕና ዝበሎ ዘረባይ እቲ ንሓሙሽተ ዓመታት ማለት ካብ 2018 ክሳብ 2023 ምስ ኢሳያስ ዘካየዶ ዝነበረ ርክባት ናይ ምምሽኻን ወይ በምሓርኛ የመለማመጥ ዘመን ክብል ገሊጹ ኣሎ ኣብ ስነ ሓሳብ ምድማር ዝኣምን ኣብይ ኣሕመድ ምስ ኢሳያስ ተደሚሩ ዓሰብ ክመቐል ከም ዝኾነ ኣብ 2018 ብወግዒ ገሊጹ ነይሩ እዛ ቃል እዚኣ ካብ ብሓባር ክንሰርሕ ኢና ካልእ ትርጉም የብላን ኢሎም ዝካትዑ ዝነበሩ ወገናትና ሎሚ እንታይ ርእይቶ ከም ዝህልዎም ክንሰምዕ ምደለና ኣብይ ኣብ ስልጣን ካብ ዝመጽእ ኣብ ጉዳይ ቀይሕ ባሕሪ ፈጺሙ ሓድሽ ነገር ተዛሪቡ ኣይፈልጥን እዩ ዓሰብን ምጽዋዕን ናትካ እዩ ወረንስኻ ኢኻ ትመርሓና ተባሂሉ ብኢሳያስ መብፅዓ ዝተኣትወሉ ኣብይ ሎሚ እቲ ዝኣተኹምለይ መብፅዓ ኣበይ ኣሎ ዝብል ሕቶ ኣልዒሉ ኣሎ ህዝብታት ኤርትራን ኢትዮጵያን ሓደ ህዝቢኦም ጉዳይ ዶብ ጉዳይና ኣይኮነን ክበሃል ከለውን ለባማት ኤርትራውያን ግደፉ ውዕል ኣልጀርስ ኣተግቢርኩም ብምክብባር ኣብ ትካላት ዝተመርኮሰ ናይ ሃገራት ውዕላት ግበሩ ይብሉ ነይሮም እዚኦም ግን ከም ከዳዓት ተሓሲቦም ሎሚ ኮር ተገልበጥ ኣብይ ባሕርና ደልዩ ዝብሉ ዘለው እቶም ትማሊ እንካው ሰዶ ዝብሉ ዝነበሩ እዮም ኣብይ ንሓሙሽተ ዓመታት ዝተኣትወሉ መብፅዓ ኣብ ግብሪ ክሪኦ ይመሻኸን ነይሩ ዘይከውን ከም ዝኾነ ምስ ፈለጠ ከዓ ኣብ 2023 ብወግዒ ኣብ ባይቶ ሃገሩ ንሕቶ ባሕሪ ደርጊሕዎ ክሳብ ሎሚ ከዓ ኣብ ሓሳቡ ጸኒዑ ከም ዘሎ ንምግላጽ ኣብ ዝረኸቦ መድረኽ ብቀይሕ ባሕሪ ይዛረብ ኣሎ መስትያት ቤትና መስትያት ቤትና ንሐቀኛ ምስሊ ኤርትራ ንምንጽብራቕ ዝተፈላለዩ ጽሑፋት ተንቀሳቓሲ ምስልታትን ቃለ ምሕትታትን ሒዛ ብዘካርያስ ገብረኣብ እናተዳለወት እትቐርብ መደብ እያ كفوت لساني من يزعصوني هاي سجدن علي عبطاقوت ملاخي قطاوخي قنا مسلي فتحي